بیڈ نیوز اے ہے کہ صبح سویرے ساݙے نہر دا اے حال ہے جیڑھی مطلب دا آغاز کریندے ہیں سوہݨے شعر نال۔ تاں سب توں پہلے تمام دوستاں کوں میری طرفوں السلام علیکم۔ تے ول کریندے ویڈیو سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں آئے ساݙے چینل تے، جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب مارو۔ جنونِ عشق سے تو خدا بھی نہ بچ سکا، اے اقبال، تعریف حسن یار میں سارا قرآن لکھ ڈالا۔ ماشاءاللہ سئیں نماز پڑھ تے اے صبح دا آغاز ہے، دکان اوپن کیتی ہے، ہݨ صفائی کریندے ہیں۔ ماشاءاللہ سئیں صبح سویرے اٹھی آئے ہیں تے ہݨ آپاں سب توں پہلے اللہ دا ذکر کیتے سے، نماز پڑھی سے۔ میں ساریاں کوں ایہو آکھساں کہ صبح سویرے اٹھے کرو، پہلے اللہ دے ناں کوں شروع کیتا کرو، نماز پڑھی کرو۔ تے نماز پڑھݨ دے بعد ول آئے ہیں اپݨے روزی والے پاسے۔ تے سب توں پہلے سئیں آپاں پاݨی شاݨی مار ݙتے، دکان دی صفائی بالکل اوکے کر ݙتی، دکان کوں آپاں بالکل ہی چمکا ݙتے سے اڄ۔ یار ہک تاں صبح سویرے ہک بیڈ نیوز میکوں ٻئی مل ڳئی ہے۔ جیویں میں اٹھے نماز پڑھ تے مسجد وچوں نکلدا پیام تے ہک بیڈ نیوز میکوں ٻئی مل ڳئی ہے۔ او بیڈ نیوز کیا ہے، او ڄلدے میں تہاکوں ݙکھینداں۔ چل تاں او اچھا تھئے کیونکہ اوندی ضرورت تھوڑی جئی ہݨ ختم تھی ڳئی ہے کہ ہݨ اوکوں بندہ جھلیا تاں او ٹھیک تھی ڳئے، ہک ڳالھ او چلی ڳئی ہے تاں۔ تے باقی ہݨ تہاکوں پتہ ہے فصلاں دا بالکل ساݙے کول اینڈ تھیندا پئے ماشاءاللہ۔ فصلاں ہر پاسے کٹیج ڳن کافی ݙینہاں کولوں۔ تے گندم دے فصل دی تیاری بالکل تھیندی پئی ہے۔ تے ماشاءاللہ ہݨ ساݙے کول او وی صبح سویرے جیویں میں نماز پڑھ تے مسجد چوں نکلیاں تے میں ݙٹھے می تے او ہئی وی کائنا، پر بالکل کم ہئی۔ لیکن ڄلدے ول تہاکوں اوندا وی وزٹ کرویساں۔ سارے سئیں عین کوئی لوہاراں آلی موڑ دے اتوں سارے مچھلیاں آ تے پکڑ ڳن تے ہݨ ڄلدے ارشد کول بھئی توں مچھلیاں، توں اپݨی جال اتھاں سٹیاں نہر دے وچ تے مچھلیاں پکڑیاں تے ارشد دے کیا کمنٹ ہن، ڄلدے اوندے نال گپ شپ لینے ہیں۔ مصالحے تھی ڳئے سئیں ریڈی ارشد دے، تے ارشد کوں ڄلدے پئے مصالحے ݙینے ہیں، اوندے نال گپ شپ وی لینے ہیں بھئی تیں مچھیاں کیوں نہیں پکڑیاں۔ ارشد بھائی میکوں اے ݙسا جو اتھوں لوہاراں آلی موڑ توں لوک ٹردے ہن مچھیاں پکڑݨ، تے تیݙے کول جال کائنا ہئی؟ بھائی جان، جال کائنا ہئی، ݙوجھی ڳالھ ہے مچھیاں دا شکار نہیں، اݙوں چاچے مہر کول، چاچے مہر ٻیٹھے، اوندے کول جال کائنا ہئی؟ جال تھی ڳئی ٻڈی۔ اچھا۔ ٹھیک ہے۔ ہݨ جیڑھا نا مچھی تہاکوں ݙوہاں کوں مچھیاں دا شوق کائنا ہئی؟ ساکوں مچھی پکڑݨ دا شوق ہے، پر مچھی کہیں جا ہک جا ٹکے آندا سائیں مچھی کھاؤں۔ اچھا۔ یار لوہاراں آلی موڑ توں بندے آئے، اتھوں مچھیاں پکڑ تے چلے ڳئے۔ یار، تہاݙی ڳالھ صحیح ہے۔ تساں اتھیں ڳن پول تے کھڑے ہوئے، تساں مچھی نہیں پکڑ سڳے یار۔ اساں اپݨے انہاں دی تساں والے نہیں پکڑ سڳے۔ انہاں دی مچھی آئی ودی آئی، بھاویں جہان دی مچھی آئی ودی آئی۔ ساݙا دل نہیں کیتا کہ او آئے اتھوں مچھی کوں پکڑ کے چلے ڳئے۔ جان والی شے کوں اساں ایویں ذبح کروں یا چا کے۔ ہاں، اے ڳالھ ٹھیک ہے تیݙی۔ ریاضو آ ڳئے، مچھیرا وݙا ہے۔ اے ریاضو وی آ ڳئے ساݙے کول سئیں سویرے ارشد کول۔ باقی اے ݙیکھو ترے چار بندے ٻئے وی آئے کھڑے ہن۔ ارشد ہکو کھڑے جیڑھا کہیں دی ڳالھ ہی نہیں سݨدا پیا، چارے پنجے لوکاں کوں جیڑھا ایویں موٹیویشنل ݙٹھے، موٹیویٹ کیتی کھڑے ارشد، ساریاں کوں، کہیں کوں ڳالھ ہی نہیں کرݨ ݙیندا ارشد اتھاں کن اڄ۔ اللہ ارشد تساں ڳالھیں سݨے ہوسن، اوندے نال گپ شپ تھوڑی جئی لا کیتی سے مچھاں دے بارے۔ تے ویڈیو اگر ساݙی اچھی لڳی ہووے تے لائک شیئر ضرور کریسو اور ساݙے چینل کوں سبسکرائب ضرور مریسو۔ اڄ دا ساݙے کول او ساݙا یار آ ڳئے، ٻہوں پراݨا، بچپن دے وچ جیڑھا تاں ساݙا یار ہوندا ہئی، لیکن اڄ اے ساݙے کول آ ڳئے۔ السلام علیکم بھائی جان۔ یار ہݨ تاں توں نظر ہی نہیں آیا، زندگی تھی ڳئی، ہݨ چٹیاں ݙاڑھیاں تیݙیاں تھی ڳئے، میݙیاں تھی ڳئے۔ کتھاں رہ ڳئے یار توں، یار کتھاں رہ ڳئے؟ نظر ہی نہیں آیا ساری زندگی۔ کیاں ٻاہر سعودی عرب رہ ڳئے، دبئی رہ ڳئے؟ اچھا۔ او کوئی کوٹھی شوٹھی بݨویندے پئے ہیں۔ جی ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کم تھیندا پئے۔ تے یار توں دبئی رہ ڳئے، سعودی رہ ڳئے، ساکوں نظر ہی نہیں آیا زندگی دے وچ۔ ہݨ ول ویندا پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار ساکوں اتھیں سݙواویں کہیں طرح، چلو۔ اساں ہی اتھیں۔ اچھا۔ جلدی ہے۔ چلو، تہاکوں ݙینے ہیں میاں ݙے۔ جان اٹھیندا پئے ہݨ تے ایندے کول ڄلدے پچھدے ہیں میاں۔ میاں تیکوں اے پتہ ہے کہ رات بارش آئی ہے، تیکوں اے پتہ؟ کائنا پتہ ہوسی۔ توں تاں جیڑھا اٹھیندا ہݨ پئیں، تیکوں کیویں پتہ ہوسی جو بھئی بارش آئی ہے کائنی آئی؟ ہیں؟ میکوں پتہ ہے، میکوں پتہ ہے، ساری رات میکوں نیندر نہیں آئی۔ اتنا جھڑ گجدا رہ ڳئے، اتنا گجدا رہ ڳئے۔ تے توں تاں ستا پیا ہوسیں اندر، تیکوں کیا پتہ بھئی بارش آئی ہے کائنی آئی؟ ٻاہروں ݙیکھ کتنی بارش آئی ہے۔ کاکا میں ٻاہروں اٹھیاں ݙٹھے می۔ اچھا۔ اٹھیا میں توں وی۔ اٹھی کے ݙٹھے تاں ٻاہروں ہوا دا۔ اوئے توں اٹھیندا ہݨ پئیں، اڄ ٹائم ݙیکھاں 10 وڄی کھڑی ہے، ٹائم کوں تاں ݙیکھ پہلے، گھڑی تے ٹائم تاں ݙیکھ کتنا 10 the time تھیندا پئے۔ تیکوں کیویں پتہ وے بارش ہے، او تاں میکوں پتہ پئے۔ یار رات کوں اٹھی کے ݙٹھا ہی نہ میں۔ اچھا۔ بندہ ݙیہدے پئے، اے بندہ جیڑھا ساݙے کول سویرے سویرے آ ڳئے۔ بندہ ساݙے کول ݙیہدے پئے وے، اے ہݨ ہے سیزن لکڑی دا، تے اے بندہ ساݙے کول صبح سویرے اڳے جیڑھا 9 وڄے، 10 وڄے آندا ہا، اڄ ساݙے کول تقریباً آیا ٻیٹھے وے 6 وڄے نال۔ تے بݨ جوڑ تے آ کے پچھاں باقی مارکا لکڑی مریندے پئے ہوسن۔ تے اے ہݨ آیا ٻیٹھے بھئی میں ونڄاں کوئی کم کار مکا گھناں، لیکن اڳوں دکان بند ہے۔ 20 روپے کلو ݙیندے ݙیندے۔ مارکا اے ساݙا دوست ہے تے ساکوں 20 روپے ݙیوݨے ہاسی کافی عرصہ پہلے۔ تے اڄ ماشاءاللہ اے آ چکے ساݙے کول ساکوں بقایا ݙیوݨ، ایندی بڑی مہربانی ہے۔ تے ایندے اتھاہ دل کنوں، گہرائیاں کنوں ایندا welcome کرینے ہیں۔ ساݙا دوست، کیا ناں ہے بھائی جان تہاݙا؟ مدنی۔ مدنی، ملک مدنی صاحب ساݙے کول تشریف گھن آئن، بڑی مہربانی سر، ساکوں تاں یاد کائناں، تساں اڄ آ ڳئے ساکوں بقایا ݙیوݨ، بڑی مہربانی۔ بیڈ نیوز اے ہے کہ صبح سویرے ساݙے نہر دا اے حال ہے جیڑھی میں تہاکوں ݙسیندا پیاں ہاں، اے سی ساݙی نہر بالکل ختم تھی ڳئی ہے پاݨی ایندا۔ تے اتھاں صبح سویرے جیویں نماز پڑھدے ہیں، مچھیاں پکڑݨ والے وی آئے کھڑے ہن، لیکن ہݨ تاں او چلے ڳئے، میں تہاکوں نہیں ݙکھا سڳدا۔ لیکن کجھ ݙینہاں واسطے نہر ساری پاݨی بالکل ختم تھی چکی ہے۔ تے اے سویرے سویرے ساݙی بیڈ نیوز آئی، تے میں ہک دوست نال اے وی شیئر کر گھناں۔